17 مارس 2022. Bon، رانا في الهبطه تاع رحماني عاشور اللي هي الهبطه تاع باردو، ex-rue d'Angleterre، l'avenue d'Angleterre. هادو الدروج اللي يطلعوا طريق سطيف منا، وهادو على هادو البنايات اللي موجودين و les commerces هادو اللي تحتهم كيما اللي يبيعوا الصوف لهنا. جامع الشنت اللي صورناه في la vidéo اللي قبل هادي bien sûr. هادي الهبطة تاع باردو. هذا ملك اللوبيا، King of Beans. Constantine Maville, page sur Facebook, Constantine Maville, chaîne YouTube.